بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ دوستو، میں تہاݙا میزبان حافظ سجاد احمد، تساں ݙیکھدے پئے ہو یوٹیوب چینل سجاد احمد 33۔ دوستو، الحمدللہ کݨکیں ماشاءاللہ پک ڳن، بالکل فٹ فاٹ پک ڳن، اور اللہ دے حکم دے نال سویرے دا اساں کݨکیں کوں کپݨ شروع کر ݙتے۔ دوستو، اے ہیں سال دی کݨک ہے 2024، بلکہ تہاکوں میں تاریخ ݙسا ݙیواں، اڄ تاریخ ہے 4/4/24۔ تاں الحمدللہ کٹائی شروع تھی چکی ہے کݨکیں دی۔ ݙیکھو لبارے گندم دی کٹائی بالکل شروع تھی چکی ہے، ہر طرف ہی کݨکیں پک ڳن، بالکل ایزی تھی ڳن۔ تاں مخلوق ماشاءاللہ شروع کر ݙتے کݨک کپݨ۔ تاں دعا کریسو اللہ پاک انہیں دے وچ برکتاں، ڈھیر ساریاں برکتاں پاوے ہر مسلمان دی گندم دے وچ۔ ساݙے بھائی محمد طارق صاحب ہوݨی وی شروع کر ݙتے الحمدللہ، کݨک کوں ماشاءاللہ زور شور دے نال کپی پن۔ ݙیکھو، اے تہاݙے سامݨے کݨک دی کٹائی شروع تھی چکی ہے۔ آہستہ آہستہ ایویں لڳے رہسوں تاں ٹائم we مکمل تھی ویسی تے کݨکیں وی مکمل کپیچ ویسن۔